السلام علیکم۔ بلوچ دود و ربیدہ نا اسہ حصہ اس کہ ارے ہندادے، ہرا کہ قبائلی جھگڑہ مسوسس، اونا فیصلہ مس۔ تو فیصلہ آن پد ایڑے دعوت مس، داسہ پدا کہ ارے نن بسنن ایرے چغے۔ او دا مخلوق کہ ارے 4-5 ہزار بندغ نا کہ ارے دعوت اسے۔ اور دا ننا کلچر نا، دود و ربیدہ نا اسہ بھاز بھلو اہم حصہ اسے، ہرا فیصلہ مسنے خیر ئنا۔ اور دا مخلوق ءِ خنسا داسہ ڈیزائن ٹی سلوکو اور بھلو مخلوق اسے۔ اور خدا خیر ایتے دا مخلوق ءِ کہ دا فیصلہ ءِ کرینو، اور دا فیصلہ کہ ارے بھاز اہم اور تاریخی فیصلہ اسے۔ ایلو قبیلہ غاک ہراڑے کہ چنکو چنکو پرابلم آک، مسئلہ آک اریر، قتل و غارت گری تا، تو اوفتے ہم بایدے ہندا وڑ ٹی، ہندا ترتیب ٹی اوفتا فیصلہ غاک ہم مریر۔ تو داسہ دا مخلوق کہ ارے نا، دادے نن کوریج کننگ ٹی ان، تاکہ دانا اثرات آک ایلو قبیلہ غاتے ہم تمے۔ دا ترتیب ءِ۔ اور دا گاڑیکو سلوکو، دا ای سیچا نا کہ ارے علاقہ ءِ۔ اور ایڑے درخت آکو، گز آکو، دا ریک آکو، دا ننا نیچر ءِ۔ اور داسہ نن ہرنہ کہ مزید دا ننا ہمو تاریخ ءِ، ہرا تاریخ ءِ کہ ننا پیرہ غاک مالو آن دا دود آتے و دا ربیدہ غاتے تخانو، ہمو ترتیب اٹی داسکان پوسکنو دود و ربیدہ اور ترتیب جوڑ متنے۔ کس اس جوڑ کننگ کتنے۔ دا ہمو مالو نا ءُ، ہرا کہ ننا تاریخ نا حصہ ءِ۔ جی ہاں۔ او دادے نن کوریج کننگ ٹی ان، دا ترتیب ٹی ءِ، دا کل ترتیب ءِ۔ دا ترتیب ٹی۔ اور دا مخلوق سلوک ءِ۔ دا ننا اسہ تاریخی ءُ فیصلہ اسے، و ایلو قبیلہ غاتے ہم ہراڑے کہ دنو چنکو چنکو پرابلم اریر، بایدے داڑان کہ ارے او رنگ ہلیر۔ اور دا ہمو ایریا ءِ، داڑے دعوت نا کہ ارے بندوبست کننگانے۔ داڑے سائیڈ مسجد شریف ءِ۔ دا سنگت آک تینا کوریج ءِ کننگ ٹی ءُ۔ او دادے دا ترتیب ءِ، دا مخلوق ءِ 4-5 ہزار بندغ کہ ارے کم سے کم داڑے جمع ءُ، دعوت کننگانے۔ منت وار۔